اچ ته توکي سهڻي عمر فاروق جي ڳالهه عرض ڪيان. سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه پاڻ منبر مصطفيٰ تي ويٺا آهن، خلافت جو وقت آ، سڀ چئو سبحان الله. پاڻ تقرير ويٺا فرمائن، ان تقرير جي دوران ننڍڙو سهڻو امام حسين آيو. حضرت امام حسين ننڍو آ. حضرت عمر سائين کي ڏٺئين، حضرت عمر سائين کي ڏسي ڪري فرمائين انزل عن منبر ابي واجلس علي منبر ابيڪ. عمر! منهنجي ناني رسول الله جي منبر تان لهه ۽ پنهنجي پيء جي منبر تي ويهه. حديث مڪمل ٻڌجان. حضرت عمر فاروق فوراً فرمايس، پاڻ فرمايائين، لم يڪن لابي منبر، حسين سائين تون چوين ٿو ته منهنجي ناني جي منبر تان لهه پيء جي منبر تي ويهه، منهنجي ابي وٽ ته منبر هيو ئي ڪونه، هي منبر ته تنهنجي ناني رسول الله جو آ. ائين فرمائي ڪري امام حسين کي چيائين هليو آ. گڏ ويهاري پاڻ خطبو مڪمل فرمائين، خطبي کان پوء گهر وٺي ويو، خدمت ڪيائين، دعوت ماني جيڪا هئي کارائين، عرض ڪيائين سهڻا حسين ڀيرو مون وٽان ڀڃندو ڪر، مهرباني فرمائي ڪري پري نه هوندو ڪر، ننڍڙو آ، ايندا ويندا ڪيو توهان. ڳالهه ٿي، حضرت امام حسين پنهنجي گهر روانا ٿيا، ڪجهه ڏهاڙن کان پوء امام حسين کي ڳالهه ياد آئي، ته چاچي عمر چيو هو مون وٽ ايندو ڪر، دعوت کائيندو ڪر، ڀلا وڃان ته سهي چاچي سان ملي ته اچان. حضرت امام حسين پنهنجي گهر مبارڪ مان نڪتا، رستي ۾ ڏسن ته حضرت عبدالله بن عمر، سهڻي عمر سائين جو پٽ موٽيو پيو اچي، پڇيائينس ڪٿان پيو اچين؟ چيائين ويو هوس بابي سان ملڻ، پر بابي سان گڏ محبوب جو صحابي حضرت امير معاويه گڏ ويٺو آ، پاڻ ۾ اصحاب ڪچهري ويٺا پيا ڪن، سو مان ويس ڪونه، موٽي آيو آهيان. حضرت امام حسين جي ذهن ۾ ڳالهه آئي ته پٽ موٽيو ٿو اچي ته مان وڃي ڇا ڪيان؟ اندر ويٺا مهمان آهن. امام حسين به موٽيو واپس. چئو سبحان الله. ٻه ٽي ڏهاڙا گذريا، حضرت عمر فاروق مديني شريف جي گهٽيء مان اچي پيو. اوچتو امام حسين اڳيان اچي ويو. حضرت عمر سائين فرمايس ته. ڀائٽيا مان توکي چيو هو ته مون وٽ ايندو ڪر، آئين ڪونه؟ حضرت امام حسين فرمايو، عرض ڪيائين سائين آيو هوس فلاڻي ڏينهن، ڏٺم ته توهان وارو پٽ عبدالله موٽيو ٿو اچي ته مان دل ۾ سوچيو ته پٽ اتي ڪونه ويٺو، اهو ئي ويچارو موٽي آيو ته مان ڪيئن وڃان، توهان سان مهمان حضرت صحابي جليل امير معاويه ويٺو هو، انهيء ڪري مان موٽي ويس. هيڏانهن توجهه فرمائجو، حضرت عمر سائين اکر فرمايا، سون جي پاڻيء سان لکڻ جهڙا آهن. حضرت عمر سائين سهڻي حسين کي فرمايو، پاڻ فرمايو، عبدالله ته ٻانهيء جي ٻار جو پٽ آ، هن جي امڙ تنهنجي امڙ جهڙي ڪانهي، هن جو بابو تنهنجي بابي جهڙو ناهي، هن جو نانو تنهنجي ناني جهڙو ناهي. عبدالله کي اجازت وٺڻ ضروري آ پر سهڻا حسين توکي اجازت وٺڻ جي ضرورت ئي ڪانهي، ائين هليو ايندو ڪر.